بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دی اپ ڈیٹ میں ہک ریٹ دی کر ݙیوں، کیونکہ سارے دوست جیڑھا انتظار دے وچ ہوندن تاں کݙہیں لیٹ وی تھی ویندے ہیں، کیونکہ کم دی مصروفیات دی وجہ توں۔ تاں اڄ ریٹاں دے وچ کجھ مزید کمی آئی ہے، تاں او تھوڑے تے شیئر کرینے ہیں۔ تاں انشاءاللہ جیڑھے وی مزید وی ریٹاں دی جیڑھی صورتحال نظردی پئی اڳاں دی وی، تاں تھوڑی ٻہوں کم دی پوزیشن نظردی پئی ہے، اپ والے پاسے حالے پوزیشن کوئی نہیں ویندی پئی۔ مزید وی انشاءاللہ جیڑھی صورتحال ہوسی تاں مزید وی شیئر کریسوں انشاءاللہ۔ تے اڄ دے جیڑھے ریٹاں دا کوئی رد و بدل تھئے تھوڑے تے شیئر کرینے ہیں۔ تاں سب توں پہلے لونجی ہائیمو 6، لونجی ہائیمو 6 دا جیڑھا اڄ the rate ہے او ہے 54 روپے پر واٹ، اور او وی 585 والا مال موجود ہے۔ تاں باقی ہے لونجی ہائیمو 5، او ہے 53.5 روپے پر واٹ، 555 والا مال موجود ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ، اوندا وی ریٹ دے وچ کجھ کمی آئی ہے، تاں او ہے 56 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ او وی مال جیڑھا ہے 580 والا ہے جنکو این ٹائپ the. تاں باقی ہے جنکو پی ٹائپ the مال، اوندی وی جیڑھی صورتحال ہے، او وی مال تھوڑا ریٹ اوندا وی ڈاؤن تھئے، او ہے 51.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین دا مال، کینیڈین دا وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے، اوندے وی ریٹاں دے وچ کمی آئی ہے۔ جیڑھا اوندا پی ٹائپ the مال ہے 51.5 روپے، او 550 والا، 55 والا۔ اور جیڑھا این ٹائپ the مال ہے 575، 80 والا، تاں او ہے 54.5 روپے پر واٹ۔ تاں اے وی ہک چیز میں ایڈ کیتی ونڄاں، کیونکہ جیڑھے ریٹ ہوندن، جیڑھے اساں ݙسینے، مزید وی جیڑھے دوست رابطہ کریندن فون دے اتے، فائنل ریٹ دی اساں کوشش کرینے اس ٹائم ݙسینے، کیونکہ بعض اوقات ریٹاں دا رد و بدل تھی ویندے۔ تاں اے کوئی جیڑھا اپ ڈیٹ کرینے، کوئی حتمی ریٹ نہیں ہوندا، فائنل ریٹ نہیں ہوندا۔ تاں ٻیا اساں اے کوشش کرینے کہ جیڑھے ریٹ اساں ݙسینے ہیں، اے بالکل ہی ہول سیل دے ریٹ ݙسینے ہیں۔ انہاں چ خاص یعنی کہ مارجن کوئی نہیں ہوندا، کافی سارے دوست کریندن رابطہ، تاں کوئی خاص مارجن وی انہاں دے وچ کوئی نہیں ہوندا۔ تاں جیڑھے موقع دے ریٹ کھڑے ہن، او تہاݙے تے شیئر کرینے ہیں۔ تاں باقی ہے جے اے دا مال، جے اے دی جیڑھی پوزیشن ہے، او 50 روپے تے پہنچ چکی ہے پی ٹائپ the, اور این ٹائپ the جیڑھا ہے، او ہے 54 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے ٹرینا، ٹرینا دا وی مال جیڑھا پوزیشن ہے، اوندی وی 50 روپے جیڑھا پی ٹائپ the مال ہے، اور جیڑھا این ٹائپ the مال ہے، او ہے 54 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے سوگو دا مال، سوگو 540 واٹ اچ اوندا آندے پرنٹ، تاں اوندا ریٹ وی اڄ دا جیڑھا ہے، او وی 51.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے انوریکس، انوریکس وی 550 والا جیڑھا مال ہے پیا، اوندی وی پوزیشن جیڑھی اس وقت ہے، او ہے 53.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی وی جیڑھا مال کوئی ضرورت ہووے تاں ساݙے کولوں تے جیڑھا مال ہوندے، تاں او ہوندے لونجی جنکو کینیڈین دا۔ تاں باقی اساں جیڑھے ہوندن ریٹ اساں ٻیاں کولوں گھن کے تہاکوں ݙیندے ہیں، تہاݙے تے شیئر کریندے ہیں۔ مزید وی کوئی مال ضرورت ہوون تاں باقی اونویں اے گریڈ دیاں ٻہوں زیادہ کمپنیاں ودین تھیاں، تاں لو کوالٹی والے اساں انہاں کوں کریندے ہیں، انہاں the life we ذرا کم ہوندی انہاں نالوں تے وولٹ امپیئر وی کم ہوندن۔ تاں او وی کافی لوگ جیڑھے اگر کہیں کوں ضرورت ہوسن تاں مزید کسے کول پتہ کر ݙیسو، انہاں نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔